ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزنى غاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز نېمە دېسىڭىز، بۈگۈنكى ۋەزىيىتىمىز يەنە ئۆزىمىزگە ئالاقىدار، ئۇيغۇرلارغا ئالاقىدار. مەسىلەن، تۈنۈگۈن 9-كۈنى بىز ئىستىقلال تىۋى، مەسىلەن، نېمە دېدى؟ چېگرانى تەكشۈردى. خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرى دېگەن ناھايىتى نازۇك بىر خەۋەرنى ئېلان قىلىپ بولغاندىن كېيىن، تۈنۈگۈن 10-كۈنى يەنە بىر خەۋەردە نېمە دەيدۇ؟ مەسىلەن، ھازىر تولۇق ئاڭلىيالمىدىم، چۈنكى سەل ئىشىم چىقىپ قالدى. ھازىر جۇڭگو كومپارتىيەسى تېجىمەنلەرنى، يەنى ئاققۇنلارنى، خىتاي كۆچمەنلىرىنى ھەيدەپ، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كۆچۈرۈش ئۈچۈن بىرلەشمە، نېمە، بىرلەشمە فرونت ھەمدە بىرلەشمە ھەرىكەت قوللاندى. ھازىر شۇنداق قىلىۋاتىدۇ ياكى شۇنداق يۆتكىمەكچى بولۇۋاتىدۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭ بىز نېمە دەيمىز، ۋەتەندىشىم؟ شۇ ئارىلىق سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز. ھازىر جۇڭگو كومپارتىيەسى يىمىرىلىش، يىمىرىلىش، گۈمۈرۈلۈش دەۋرىگە كىردى. پۈتۈن پارتىيە. بىرلا بۇ شى جىنپىڭ دېگەننىڭ مەسىلىسى ئەمەس. شى جىنپىڭ بىلەن بىللە ھەممىسى گۇمران بولىدىغان بىر دەۋرگە. ئۇنىڭ ئۇ ئۇيغۇرىستان ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يولغا قويىدىغان نۆۋەتتىكى سىياسىتى، بىرى كۆچمەن خىتايلارنى يۆتكەش، ئىككىنچىسى قولىدىن كەلسە باستۇرۇش، ئۈچىنچىسى ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا نىسبەتەن بۇ قېتىم خەلقئارا بېسىم، 99% خەلقئارا بېسىم ئاستىدا ئۇيغۇرغا تېگىشلىك ھوقۇقنى ئۇيغۇرنىڭ قولىغا قايتۇرۇشقا تەييارلىق قىلىشتىن باشقا يول يوق، ۋەتەنداش. چۈنكى شۇنداق كۆزەتسىڭىز، ھازىرقى ۋەزىيەتنىڭ پۈتۈن رايى، كېلىشى، كېتىشى دەل شۇنىڭ بىلەن بولۇۋاتىدۇ، ۋەتەنداش. ھازىر كۆچمەن خىتايلارنى ئۇيغۇرىستانغا كۆچۈرۈش مەسىلىسىگە كەلسەك، بىز ئەلۋەتتە ئارىلىقتا قىسقىچە توختالدۇق. ئۇيغۇرىستانغا 1949-يىل 10-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ ياكى بىرىنچى پارتىيە، خىتاينىڭ گومىنداڭ پارتىيىسى 1941-يىلى 1-ئايدا 100 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسىم بىلەن ئۇيغۇرىستانغا تاجاۋۇز قىلىپ كىرگەن كۈندىن باشلاپ ھېسابلىغاندا، ئۇيغۇرىستانغا كىرگەن بارلىق خىتاي، مەيلى ئۇنىڭ ئەسكىرىي قىسىملىرى ۋە ياكى ئۇنىڭ ئەسكىرىي قىسىملىرىنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى ۋە ياكى تېجىمەنلىرى ۋە ياكى كىم بولۇشىدىن قەتئىينەزەر، قورال كۆتەرگەن ھەرقانداق خىتاينىڭ ئۇيغۇرىستاندا مەۋجۇت بولۇپ تۇرۇشى بۇ قانۇنسىزلىق. خەلقئارا قانۇنلار ئالدىدا قانۇنسىزلىق، ئەخلاق ئالدىدا قانۇنسىزلىق. چۈنكى بۇ تاجاۋۇزچىلىق. تاجاۋۇزچىلىق بىلەن ئىككىنچى بىر مەملىكەت، ئىككىنچى بىر خەلق، ئۇيغۇر دېگەن خەلقنى، ئۇيغۇر دېگەن مىللەتنى مۇستەملىكە مىللەتكە ئايلاندۇرۇشتىن ئىبارەت بىر ھەرىكەت. ياكى خىتاي دېگەن ئىككىنچى بىر ئۆزگىچە يات بىر مىللەتنىڭ سىياسىي پارتىيىسى ۋە ئۇنىڭ ئارمىيىسى تەشكىللىگەن قىلغان ئىش بولىدۇ، ۋەتەنداش. بۇ يەردە ھازىر خىتاي ھۆكۈمىتى قىلىۋاتقان ئىش نېمە دېسىڭىز، بىز تۈنۈگۈن دېدۇق، 15-ئەسىردە ئۆتكەن ئىتالىيەلىك ماكياۋېللىنىڭ سىياسىتىدە شۇ ۋاقىتتا ئوتتۇرىغا قويغىنى، بىر يەردە ئەل قىلماقچى بولساڭ ۋە ياكى بىر جاينى مۇستەملىكە قىلماقچى بولساڭ، ئۇ يەرگە ئەسكەر يۆتكەپ، ئەسكەر تۇرغۇزىمەن دەپ ئاۋارە بولما. پەقەت ئاھالە كۆچۈر. ئاھالە كۆچۈرۈپ كەلسەڭلا بۇ يەرنى مۇستەملىكە قىلالايسەن. خىتاينىڭ، ھازىر خىتاي كومپارتىيەسىنىڭ ئىشلەۋاتقان ئىشى مۇشۇ، بېجىرىۋاتقان ئىشى مۇشۇ، يولغا قويۇۋاتقان ئىشى مۇشۇ. مەقسەت ئۇيغۇرىستاننى ئۇزۇل-كېسىل مۇستەملىكە قىلىشتىن ئىبارەت، ۋەتەنداش. مۇشۇ نۇقتىدىن ئېيتقاندا، خىتاي ھەرگىز 70 يىلدىن بېرى توختاپ قالغىنى يوق. شىنجاڭغا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كىرگەن كۈندىن باشلاپ تېجىمەنلەرنى ۋە كۆچمەن خىتايلارنى يۆتكەپ كەلدى. بۇلارنىڭ خاراكتېرى نېمە؟ ۋە كۆچمەن خىتايلارنىڭ خاراكتېرى نېمە؟ سىياسەت خاراكتېرلىك كۆچۈرۈش. يەنى مەجبۇرلاش شەكلىدە كۆچۈرۈش. يەنى سىياسەتنىڭ ئېھتىياجى، خىتاينىڭ سىياسىتىنىڭ ئېھتىياجى تۈپەيلى ئاھالە كۆچۈرۈش. يۇقىرىقىدەك ئېيتقاندا، سىياسەت خاراكتېرلىك كۆچمەن كۆچۈرۈش. بۇ يەردە تەبىئىي كۆچۈپ كىرگەن كۆچمەن يوق. ھەممىسى خىتايلا بولىدىكەن، بۇ يەرگە كۆچۈپ كىرگەننىڭ ھەممىسى. ئۇنداقتا بۇلار سىياسەت خاراكتېرلىك كۆچۈپ كىرگەن كۆچمەنلەر. شۇڭا بۇ يەردە ئۇلارنىڭ تۇراقلىشىشى، ئولتۇراقلىشىشىنىڭ ھەممىسى پۈتۈنلەي قانۇنسىزدۇر، ۋەتەنداش. سەن ئەكېلىۋەر، ھازىر ھوقۇق سېنىڭ قولۇڭدا. ھازىر دىكتاتور كوچا سېنىڭ قولۇڭدا. بۈگۈن ئەتىگىچە سېنىڭ قولۇڭدا. ئۆگۈنلۈككە قانداق ئۆزگىرىش بولىدىغانلىقىنى ئۆز كۆزۈڭ بىلەن كۆرىسەن، خىتاي. مۇستەملىكىچى خىتاي، سەن بۇلارنى ئۆز كۆزۈڭ بىلەن كۆرىسەن. ئەتىگىچە ھەممىنى ئۆز كۆزۈڭ بىلەن كۆرىسەن، خىتاي. ئەمدى بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان يەنە بىر خەۋىرىمىز نېمە دېسىڭىز، ۋەتەندىشىم، ئەمدى خەۋەر قىسقا خەۋەر شەكلىدە ئەۋۋەل سىلەرگە يەتكۈزۈپ باقايلى. بۈگۈن كېچىچە تەييارلىغان خەۋەرلىرىمىزنىڭ بۇ. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى سېناتورلار، يەنى كېڭەش پالاتاسى تەيۋەننى قوللايدىغان قانۇن لايىھە ماقۇللىدى. بۇ ھازىر ۋىدېئو فىلىم شەكلىدە كەپتۇ. بۇ خەۋەر تېخى يازما خەۋىرى كەلمىدى، ۋەتەنداش. مەسىلەن، بۇنىڭ ئاپتورى شىمالىي ئامېرىكا ۋاڭ لى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. دېمەك، مۇشۇنداق پەيتتە، مۇشۇ پەيتتە تەيۋەن توغرىسىدا يەنە سېناتورلار ئۇنتۇپ قالغىنى يوق. تەيۋەن ۋەزىيىتى، تەيۋەن بوغۇزى ۋەزىيىتىنى ئۇنتۇپ قالغىنى يوق. داۋاملىق كۆڭۈل بۆلۈۋاتىدۇ دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ئېنىڭدىن كېيىن ئىككىنچى خەۋەر، شاڭخەيدە زور ئۆزگىرىش. بېيجىڭدا ھەربىي باشقۇرۇش، يەنى خىتاي تىلىدىكى جۇڭگۇەنخۇي. جۇنشۇگۇەنجى دەيدۇ خىتاي. ھازىر جۇڭگۇەنخۇي، يەنى ھەربىي باشقۇرۇش بېيجىڭدا يولغا قويۇلدى. ئاخبارات نۇقتىلىرىدىن لى مۇياڭ، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ، ئەمدى بۇ كونا ئوبزورچى ۋەتەنداش. بۇنى ئاچتىم، كۆرۈپ باقتىم. ھازىر بېيجىڭ شەھىرىگە كىرىۋاتقان، ھەيدەپ كېلىۋاتقان تانكىلار. تانكىلارنىڭ كەينىدىن كېلىۋاتقان برونېۋىكلار. برونېۋىكلارنىڭ كەينىدىن كېلىۋاتقان قوماندانلىق ماشىنىلىرى، ھېلىقى ئاددىي ماشىنىلار، ھەربىي ماشىنىلار. ھەممىسى بېيجىڭ شەھىرىگە كىرىۋاتىدۇ. تۈنۈگۈن دېدۇق، نېمە دېدۇق؟ 9-ئاينىڭ 3-كۈنى بۇلار زور كۆلەمدە ھەربىي پارات ئۆتكۈزمەكچى، بەلكى شۇنىڭغا تەييارلىق قىلىشى مۇمكىن دەيدىغان كۆز قاراشلارمۇ ئوتتۇرىغا چىقتى دېدۇق. ئەمەلىيەتتە بۇنىڭ زادى نېمە ئىش ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ. باشتا ئېيتىپتۇ لى مۇياڭ، ھەربىي باشقۇرۇش. بېيجىڭ ھەربىي باشقۇرۇشقا ئۆتتى دېمەكچى بولۇۋاتىدۇ، ۋەتەندىشىم. ئاندىن يەنە بىر خەۋەر، قىسقا خەۋەر، شى جىنپىڭ ھەمدە دۆلەتنىڭ ۋەزىرى لى چاڭ جۇڭنەنخەيدە ئەمەس دەيدۇ. دېمەك، بۇلار ھازىر جۇڭنەنخەيدىن چىقىپ كەتتىما، نەگە كەتتى؟ مەسىلەن، جۇڭنەنخەيدە تۇرالمىدىما، تۇرالمايدىغان ۋەزىيەتكە يېتىپ كەلدىمۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. ھەم شى جىنپىڭ يوق جۇڭنەنخەيدە، ھەم دۆلەت ۋەزىرى لى چاڭ يوق جۇڭنەنخەيدە. جۇڭنەنخەيدە زور ئۆزگىرىش يۈز بەردى. ھۆكۈم شەكلىدە كەپتۇ بۇ گەپ. سىياسىي ھاكىمىيەتتە خوجايىن ئالماشتۇرۇش قىل ئۈستىگە يېتىپ كەلدى. دېمەك، بۇ يەردە خوجايىن ئالماشتۇرۇش، پارتىيەنىڭ سېكرېتارىنى ئالماشتۇرۇش، دۆلەتنىڭ رەئىسىنى ئالماشتۇرۇش. جۇڭگودا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دۆلەت رەئىسىدىكى بىر قورچاق مەرتىۋە، ۋەتەنداش. قورچاق ئەمەل، قورچاق ھوقۇق. چۈنكى ئۇنىڭ بىرلا ئىشخانىسى بار. پەقەتلا ئۇنىڭ ھوقۇق دائىرىسى يوق، پەقەتلا ئىشخانىسى بار. بۇ خەلقنى ئالداش ئۈچۈن ھاكىمىيەت ھۆكۈمەت شەكلى، يەنى ھاكىمىيەتنىڭ ھۆكۈمەت شەكلى، ياكى خەلق قوبۇل قىلالايدىغان شەكلى سۈپىتىدە قورچاق رەئىس سايلاپ قويدى. ئەمەلىيەتتە ئۇنىڭ ھېچقانداق ھوقۇقى يوق. شۇنداق بولسىمۇ، لېكىن بىر ئەمەل دەپ ئاتالغان ئىكەن. نۆۋەتتە ھازىر خوجايىن ئالماشتۇرۇش، مەسىلەن، سېكرېتار، پارتىيە سېكرېتارىنى ئالماشتۇرۇش، دۆلەت رەئىسىنى ئالماشتۇرۇش ھازىر قىل ئۈستىگە يېتىپ كەلدى دەيدۇ. چۈنكى تۈنۈگۈن دېدۇق سىزگە، ۋەتەنداش، نېمە دېدۇق؟ 8-ئاي ئىچىدە بىدەيخې يىغىنى بار دېدۇق. بۇ يىغىندا نېمە ئۆزگىرىش، قانداق يۈز بېرىدۇ؟ ئەمدى ھازىر كىرىۋاتقان ئەسكىرىي قىسىملار بەلكى بىدەيخېدە ئېلىشىدىغان مۇشۇنداق ئارقا مەنزىرىنى كۆرۈش ئارقىلىق ھەربىي كۈچ ئورۇنلاشتۇرۇۋاتامدۇ بېيجىڭگە، بۇنى بىلگىلى بولمايدۇ، ۋەتەندىشىم. بۇ ئۈمىد ساداسى تىۋى 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. يەنە بىر قېتىم كەلدى بۇ خەۋەر، نېمە دەيدۇ؟ تانكا. بېيجىڭ چاڭئەنجيې كوچىسى كېچىلەپ ئۆتتى. شى جىنپىڭ ئائىلە پادىشاھلىقى ئىگىلەمدۇ ياكى پادىشاھلىقىنى تىكلەمدۇ دېمەكچى. بۇ يەردە ھازىر گەپ نېمىدە؟ شى جىنپىڭ سېكرېتارلىقتىن قالامدۇ ئەمەس. شى جىنپىڭ رەئىسلىكتىن قالامدۇ ئەمەس. بەلكى مۇشۇ ھەربىي كۈچنى ھەيدەپ كىرىۋاتقان شى جىنپىڭمۇ دېگەن نەزەردە بۇ ئىككىنچى خىل ۋارىيانت، يەنى ئۆزگىرىش، ئۆزگەرمە شەكىلدە كەلگەن ۋارىيانت ئىكەن. شى جىنپىڭنىڭ ھوقۇقى مۇستەھكەم ئەمەس دەپتۇ يەنە ئۆزى. تەيۋەنگە ھۇجۇم قىلىش تېزلىشەمدۇ؟ دېمەك، داۋالغۇپ قالدى ھاكىمىيەت. شى جىنپىڭ داۋالغۇپ قالدى، جۇڭگونىڭ سىياسىي ھاكىمىيىتى، كومپارتىيە. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بۇلار تەۋەككەلچىلىك قىلىپ تەيۋەنگە ھۇجۇم قىلىشى مۇمكىنمۇ؟ سوئال شەكىللىك ۋىدېئو فىلىم ئىكەن، ۋەتەنداش. بۇنىڭ ئۆزى جاڭ تەنلياڭ. ئوبزورچى، شەخسىي ئوبزور، خۇسۇسىي ئوبزورچى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. ئاندىن يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ گۇرۇھىنىڭ ئاخىرقى دەملىرى. دۆلىتىگە قايتماقچى بولغانلار دىققەت! قىزىل پاچاقلارمۇ ھازىر دۆلەتكە ياكى جۇڭگوغا كىرىشى ھامان قولغا ئېلىندى. ھازىر يېقىندا بىر قويۇۋەتتى، چېگرانى ئېچىۋەتتى، بېرىپ كېلىشنى ئېچىۋەتتى دېيىلگەنغۇ ۋەتەنداش. ھازىر چەت ئەللەردە پائالىيەت قىلىۋاتقان خىتاينىڭ قىزىل پاچاقلىرى، ھېلىقى بەش موچەنلىك پارتىيەلەر. ئەمدى كېلىدۇ ئۇلار ئۇ يەر، بۇ يەردە سىياسىي پاناھلىق تىلەيدۇ. ياكى ۋەتەنگە بارغۇسى كەلگەندە ئىختىيارىي بېرىپ كېلىدۇ. مەسىلەن، ۋەتەنگە بېرىپ تۆت قېتىم، بەش قېتىم بېرىپ كەلگەنلەر قورچاق ھۆكۈمەت قۇرغاندەك بىر ئىشتا ۋەتەنداش. مانا شۇنداق ئادەملەرمۇ ھازىر ۋەتەنگە كىرىدىغانلا بولسا، چېگرادىن كىرىش بىلەنلا قولغا ئېلىش باشلاندى دەيدۇ. بۇنىڭ ئۆزى يېڭى تور بېتى ئىكەن، ئىسمى بۇ تور بېتىنىڭ بىۋاسىتە سۆھبەت، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. ئاندىن ئۇكرائىنا ئارمىيەسى قاتتىق زەربە بەردى. رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا قايتا ئۇرۇش باشلانغاندەك ۋە قايتا دېگەندە، ھېلىقى شىددەتلىك ئۇرۇش باشلانغاندەك، ھازىر ئۇكرائىنا قاتتىق زەربە بەردى، رۇسىيە ئارمىيەسى كېچىلەپ چېكىندى دەيدۇ. بۇمۇ بىۋاسىتە سۆھبەت، 7-ئاينىڭ 11-كۈنى خەۋىرى، ۋەتەنداش. ئۇنىڭدىكى يەنە بىر خەۋىرىمىز نېمە، ۋەتەنداش؟ ئېكراندا. شىنيەن سۆھبىتى ياكى تور بېتىنىڭ ئىسمى شىنيەن سۆھبىتى. شى جىنپىڭ ئىلاجسىز ئۈندەش. چىرايلىقچە كېتىدىغان بولدى. باشتا جۇڭنەنخەيدە يوق ھازىر بۇ دېدۇق، شۇ كېتىپ قالدىمۇ، قانداق بولدى، بىر نېمە دەپ مۇقىملاشتۇرالمايمىز. ما يەردە نېمە دەيدۇ شىنيەن سۆھبىتىدە؟ چىرايلىق، شى جىنپىڭ چىرايلىقچە كېتىدىغان بولدى. شى جىنپىڭ چىرايلىقچە كېتىپ قېلىشتىن ئىبارەت مۇشۇ يولنى تاللاپ ئالدى. شىنيەن سۆھبىتى، 7-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، قىسقا خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ ۋلادىمىر پۇتىنغا زەربە بەردى. ئۇكرائىناغا قايتا ياردەم بېرىدىغان بولدى. دېمەك، ھازىر ئۇكرائىنا مەسىلىسى تۈنۈگۈنلەردە شۇنداق دېدۇقمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ سىياسىتى ئۆزگەردى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى ئۆزگەردى. ئارىلىقتا ئۇكرائىنانى توختاپ تۇر دېدى، مەسىلەن، سۆھبەتكە ئولتۇر دېدى. ھازىر بۇ ئىختىيار ئۇكرائىنانىڭ ئىختىيارىدا بولماي قالدى. ھازىر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بەرگەن ۋەدىسى توختىمىدى. ياكى ۋەدىسىدە چىڭ تۇرمىدى. ھېسابتا، دەسلەپتە پىرېزىدېنت دونالد ترامپ رۇسىيەگە، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا مۆتىدىل پوزىتسىيە قوللاندى. مۇشۇ ئىككى كۈن ئىچىدە ئۆزگىرىش، ناھايىتى زور ئۆزگىرىش، ۋەتەنداش. شۇ بولدىكى، باشتا ئېيتتۇققۇ، ئۇكرائىناغا ياردەمنى قايتىدىن ئەسلىگە كەلتۈرۈش. مانا مۇشۇ گەپ. ھازىر بۇ يەردە ۋەزىيەتتە زور ئۆزگىرىش. جۇڭگو، رۇسىيە جىددىيلەشتى. دېمەك، پىرېزىدېنت دونالد ترامپ ئۇكرائىنا سىياسىتىنى ئۆزگەرتتى. مۆتىدىللىكتىن ئەمدى قايتا قوللايدىغان دەرىجىگە يەتتى. بۇنىڭ بىلەن نېمە ئىش بولدى؟ جۇڭگو، رۇسىيە جىددىيلەشتى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 7-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئاندىن يەنە بىر خەۋەر. شىنجاڭدا جازا لاگېرىنى سۈرەتكە ئالغان كىشى ماتېرىيال پاش قىلدى. مۇشۇنىڭ بىلەن مۇشۇ خەۋەر ئىككى-ئۈچ قېتىم كەلدى. سۈرەتكە ئالغان كىشى بۇ ماتېرىيالنى، جازا لاگېرىنى سۈرەتكە ئالغاندىن كېيىن سۈرەت ئېكرانغا قويۇپ بېرىلمىدى ياكى يۇتۇبقا قويۇپ بېرىلمىدى. ئەمدى بۇ سودىنى قەيەردە قىلىۋاتىدۇ؟ خەۋەر ئىككى قېتىم كەلدى، ئىككىنچى قېتىم سىزگە يەنە يەتكۈزدۈم، ۋەتەندىشىم. ئامېرىكا تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. بۇنى ھۆكۈم قىپتۇ. بۇ كىمۇ دېمەمسىز؟ شاۋلىن مالىيەسى، ۋەتەندىشىم. ئامېرىكا، جۇڭگو، ئامېرىكا تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزىدۇ. دېمەك، تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى. جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزىدۇ. مەن نېمىشقا پىرېزىدېنت دونالد ترامپقا بارغانسېرى ئىشىنىشكە باشلىدىم؟ دېمەك، ئەمەلىيەت پاكىت ئۈستىدە ئىشەنمەي چارە يوق، دەيدۇ خۇلاسە چىقىردى شاۋلىن مالىيەسى. يەنى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ ئەمەلىيەتچانلىقى ۋە ئۇنىڭ دائىمىيلىقى، كەسكىنلىكى، ئىزچىللىقى نۇقتىسىدىن ئېيتقاندا، مەن بارغانسېرى پىرېزىدېنت دونالد ترامپقا ئىشىنىشكە باشلىدىم، دەيدۇ شاۋلىن مالىيەسى. 7-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئەمدىلىكتە كېلەيلى دۆلەت ئىشلار كاتىپى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو رۇسىيە تەرەپ ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇشنىڭ يېڭى خىيالىي لايىھەسىنى ئوتتۇرىغا قويدى، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 10-كۈنى ئەركىن ئاسىيا خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەنداش. ئەمدى بۇ سىزگە يەتكۈزىدىغان يازما خەۋەر. يۇقىرىدا رۇسىيە توغرىسىدا توختىلىپ كەلدۇققۇ. ئامېرىكا قوشما شتاتى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو 7-ئاينىڭ 10-كۈنى كۇئالا لۇمپۇردا، يەنى مالايشىيادا شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتناشقاندا، پۇرسەتتىن پايدىلىنىپ، رۇسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف بىلەن كۆرۈشتى. كۆرۈشۈشتىن كېيىن ماركو روبىيو مۇخبىرلارغا مۇنداق ئاشكارىلىدى: راۋلوف سۆھبەت جەريانىدا ئۇكرائىنا مەسىلىسى بويىچە يېڭىچە خىياللارنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. بۇ قانداقتۇر يېڭى چارە ئەمەس، بەلكى يېڭى خىيالىي پىكىر ۋە يېڭى ئۇقۇم. بۇ ئۇقۇم ۋە پىكىرنى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالدىغا ئېلىپ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن مۇھاكىمە قىلىمىز. بۇ سۆز ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ئېيتىۋاتقان سۆز. مەن راۋلوف بىلەن كۆرۈشتۈم، راۋلوفنىڭ خىيالىي پىكىرلىرىنى ئاڭلىدىم. ئۇلار ئوتتۇرىغا قويغان ئۇكرائىنا مەسىلىسىنى ھەل قىلىش، يەنى ئۇرۇش مەسىلىسىنى ھەل قىلىش توغرىسىدىكى بۇ پىكىرلەرنى ۋاشىنگتونغا ئېلىپ كېلىپ، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالدىغا قويۇپ مۇھاكىمە قىلىمىز، دەيدۇ. ئۇ يەنە مۇنداق دېدى، يەنى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو، بۇ يېڭى خىيال ئۆزلۈكىدىن تىنچلىق ئېلىپ كېلەلمەيدۇ، لېكىن تىنچلىققا يول ئاچالايدۇ بۇ خىيالىي پىكىرلەر، دەيدۇ. راۋلوف بىلەن ماركو روبىيو 50 مىنۇت سۆھبەتلەشتى. دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: رۇسىيە بىلەن سەمىمىي ۋە مۇھىم سۆھبەت ئېلىپ باردۇق. لېكىن رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش سۆھبىتىدە ئارتۇقچە جانلىقلىقنى ئىپادىلىمىدى. مەن ئۈمىدسىزلەندىم، دەپ كۆرسەتتى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو. مەن پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سۆزىنى تەكرارلايمەن. ئىلگىرىلەش تۇيغۇسى بولمىسا، ئۈمىدسىزلىك، مەيۈسلۈك يۈز بېرىدۇ. بىز بۇ توقۇنۇشنى ئاخىرلاشتۇرۇش كېرەك بولغان يول خەرىتىسىنى كۆرۈشنى خالايمىز. دېمەك، پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق دېدى بۇ سۆزنى. بۇ قېتىم ئەمدى ماركو روبىيو دۆلەت ئىشلار كاتىپى مۇخبىرلارغا سۆھبەت بايان قىلغاندا نەقىل ئېلىپ ئىشلەتتى، ۋەتەنداش. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى سۆھبەتتىن كېيىن بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: راۋلوف بىلەن ماركو روبىيو ئۇكرائىنا مەسىلىسى بويىچە سەمىمىي پىكىر ئالماشتۇردى. ئىككى دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئامېرىكا بىلەن رۇسىيە ئوتتۇرىسى ئىقتىساد ۋە ئادىمىگەرچىلىك توغرىسىدا ھەمكارلىشىشنى ئەسلىگە كەلتۈرۈش توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ باردى. ئەمدىلىكتە ئاخىرقى قىسقا خەۋەر، يۇقىرىقىلاردىن قالغان كېيىن يېتىپ كەلگەن قىسقا خەۋەر مۇنداق، ئاڭلاڭ ھە ۋەتەنداش. تەيۋەن بوغۇزى ۋەزىيىتىدە ئۆزگىرىش ھاسىل بولدى ياكى تۈنۈگۈنكى تۇراقلىق ۋە ياكى تۈنۈگۈنكى مۇقىملىق ياكى ۋەزىيەتنىڭ تۈنۈگۈنكى سەۋىيەسىدە ھازىر ئۆزگىرىش ھاسىل بولدى، ئۈندەش. ناتو ئاگاھلاندۇرۇش بەردى، ئۈندەش. جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلماسلىقى كېرەك، ئۈندەش. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلايدىكەن، بۇ دۇنيا ئۇرۇشىنىڭ باشلىنىشىدۇر. دېمەك، دۇنيا ئۇرۇشى بولسا، بۇ ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ باشلىنىشىدۇر. بۇ يەردە نېمە دەيدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلماسلىقى كېرەك. ئەگەر تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلايدىكەن، بۇ دۇنيا ئۇرۇشىنىڭ باشلىنىشىدۇر. مۇشۇ ئاگاھلاندۇرۇشنى ناتو جۇڭگوغا قارىتىپ بېرىۋاتىدۇ. باشتا نېمە دېدۇق؟ تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىدە ئۆزگىرىش ھاسىل بولدى دەيدۇ. بۇ خەۋەر قەيەردىن؟ مەسىلەن، سىياسەت، ئىقتىساد ئالدىنقى سېپى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. ئوبزوردا تەيۋەنلىك سىياسەت پەنلەر پروفېسسورى مىڭ جۈجياڭ ئەپەندى. بۈگۈن ئەمدى سىلەرگە مۇشۇلارنى يەتكۈزدۇق. باشتا بىز كۆچمەنلەر، خىتاي كۆچمەنلىرى مەسىلىسى. نۆۋەتتە خىتاي ھۆكۈمىتى ئۆزى سەكراتقا چۈشكەن گۇمران بولۇش ھارپىسىدا ئىشلەيدىغان ئىشلار. ئۇ ئۇيغۇرىستانغا ھازىر تېجىمەل كۆچمەن خىتايلارنى كۆچۈرۈۋاتىدۇ دېدۇق. ئۇيغۇرىستانغا كۆچمەن خىتاي كۆچۈرۈش كەلگۈسىدە خەلقئارا كۈچ ۋە خەلقئارا جەنۇب دېموكراتىك دۆلەتلەر لاگېرى ئارقىلىق ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلەرگە ۋە ئۇنىڭ يېتەكچىلىرىگە بېسىم ئىشلىتىپ، مۇشۇ گراژدانلارنى، خىتاي كۆچمەن گراژدانلىرىنى مۇشۇ ياقتا ئېلىپ قالىمىز دېگەن سۆزنىڭ ئۆزى ئەخمەقلىق. ۋەتەنداش، بىز شۇنى ئېيتىمىز، بۇنىڭ ئۆزى ئەخمەقلىق. نېمە ئۈچۈن ئەخمەقلىق بولىدۇ، ۋەتەنداش؟ بىز باشتا ئېيتتۇق، گومىنداڭ دەۋرىدە كىرگەن خىتاي ۋە گۇڭچەنداڭ دەۋرىدە كىرگەن خىتاي، 49-يىل، 41-يىل. ھەممىسى قانۇنسىز كۆچمەندۇر. ئۇيغۇرىستاندا بۇلار يەرلىشەلمەيدۇ. ھازىرقى يەرلىشىۋاتقانلار مەجبۇرىي يەرلەشكەنلەر. ئۇيغۇرنىڭ قولىدىن ئوتلاق، سۇ، ئۆستەڭ، ئېرىق، ئېتىز، ئېرىقنى تارتىۋېلىپ، ئۇيغۇرنىڭ قولىدىن بوستانلىق جايلارنى تارتىۋېلىپ، ئۇيغۇرنىڭ قولىدىن ئېكىن يەرلەرنى تارتىۋېلىپ، يەرلەشكەن خىتاي كۆچمەنلىرى بۇ يەرنى ئۇيغۇرنىڭ قولىغا قايتۇرۇپ بېرىش كېرەك، ۋەتەنداش. چۈنكى بۇ يەرنىڭ ئىگىلىرى ئۇيغۇر دېھقانلىرى. ئۇيغۇر دېھقانلىرى مەسىلىسى تېگى-تەكتىدىن ئېيتقاندا مىللەت مەسىلىسى، مىللەتنىڭ مەۋجۇتلۇقى مەسىلىسى، ۋەتەنداش. بىز شۇنىڭغا شۇنداق سەۋەب كەلتۈرىمىزكى، ھازىر تەبىئەتتىن ياكى جۇغراپىيەۋى ھالەتتىن ئېيتسىڭىز، ئۇيغۇرىستاندا سۇ يوق. بولۇپمۇ خىتاي كۆچمەنلىرى كۆپلەپ كىرىشكە باشلىغاندىن كېيىن، ئېتىز-ئېرىقنى سۇغۇرىدىغان سۇ ئىنشائاتلىرى يېتىشمەي قالدى. ھازىر خىتاي كۆچمەنلىرى تەرەپ-تەرەپتە، مەسىلەن، يېقىندا كورلىدا بىنام ئاچىمىز دەپ يەردە كولاپ، قۇدۇق ئېچىپ، قۇدۇقتىن سۇ تارتىپ يەر سۇغۇرۇش. بۇ بىر ئىپتىدائىي سۇغۇرۇش. بۇ ئىپتىدائىي سۇغۇرۇش سىستېمىسى بىلەن بىر ئەلنى بويسۇندۇرىمەن، بىر ئەلنى قۇل قىلىمەن، بىر ئەلنى مۇستەملىكە قىلىمەن، بۇ خىيالىي چۈش. سەن قۇدۇقتىن سۇ تارتىش شەكلى، تەبىئىي سۇغۇرۇشقا تايانماي، قۇدۇقتىن سۇ تارتىش شەكلىدە مۇستەملىكىچىلىك قىلىش، بۇ ئاقمايدىغان ئىش. قىسقىسى، ئۇيغۇرىستاندا سۇ يوق. سۇ يوق. دەل شۇ كورلا ئەتراپىدا يۈز بەرگەن ئىشتىن قارىغاندا، كورلىدا يەر ئاستى سۈيى بۇرۇن، 50 يىللار بۇرۇن 2 مېتىر كولىساڭ سۇ چىقاتتى. ھازىر كورلا ئەتراپى، قاراشەھەر ئەتراپىدا، ھەتتا زەيكەش قاراشەھەر ئەتراپىدىمۇ 50 مېتىر كولىساڭمۇ يەردىن، ئاستىدىن سۇ چىقمايدۇ. دېمەك، خىتاي كۆچمەنلىرى ئېكولوگىيەلىك بۇزۇلۇشنى مۇشۇ دەرىجىگە ئېلىپ كەلدى. ئۇيغۇرىستان رايونىدا ئەگەر ئېكولوگىيەلىك بۇزۇلۇش مۇشۇ دەرىجىدە تەرەققىي قىلىۋېرىدىغان بولسا، شىمالدا، شىمالىي ئۇيغۇرىستاندا، مەسىلەن، ئىلى دەرياسى، ئىرتىش دەرياسى قازاقىستانغا ئاقىدۇ. بۇ ئېكولوگىيەلىك بۇزۇلۇش، ئېكولوگىيەلىك تەرتىپنى بۇزۇۋېتىش ۋە بۇ ئېكولوگىيەنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن ھازىر تالاي يىللار، بەلكى ئۇيغۇر ئۈچۈن بۇنىڭغا تالاي يىللار كېتىشى مۇمكىن. لېكىن مۇشۇنداق تەرەققىي قىلىۋەرسەڭ، كۆچمەن خىتاينى كۆچۈرۈپ چىقىۋەرسەڭ، مەسىلەن، شىمالدا، شىمالىي ئۇيغۇرىستاندا ئىبنۇر كۆلى قۇرۇپ كەتتى. بىڭتۈەن يەر ئاستى ئىبنۇر كۆلى قۇرۇپ كەتتى. مۇشۇنداق بولىدىغان بولسا، بۇنداق قۇرغاقچىلىق ياكى ئېكولوگىيەگە يېتىپ كەلگەن بۇ ئاپەت ئوتتۇرا ئاسىياغا، مەسىلەن، قازاق دالاسىغا كېڭىيىشى مۇمكىن، ۋەتەنداش. بۇ ھازىر بىر ئۇيغۇرىستانغا كېلىۋاتقان ئاپەت ئەمەس، پۈتۈن ئوتتۇرا ئاسىياغا كېلىۋاتقان ئاپەت. فرانسىيەلىك مالتۇسنىڭ نەزىرى سېرىق ئاپەت. بۇ خىتاي كۆچمەنلىرى سېرىق ئاپەت، ۋەتەنداش. مالتۇس نەزەرىيىسى بويىچە سېرىق ئاپەت. بۇلار ھازىر ئەمدى ئۇنى قىلىدۇ. چۈنكى قولىدا كۈچ بار، ھوقۇق بار، پۇل بار، ۋەتەنداش. ئەتە ئۆگۈن بۇنىڭ قولىدىن تەلەي كېتىپ، ئەتە ئۆگۈن بۇ زېمىن، بۇ تۇپراق ئۇيغۇرىستان، ئۇيغۇرنىڭ قولىغا يەتكەندە بولسا، بۇ كۆچمەنلەر بىر-بىرلەپ، بىر-بىرلەپ قايتىشى كېرەك، بەرىبىر قايتىدۇ. بۇنىڭ سەۋەبى نېمە؟ ئاللىقاچان بۇ پارتىيەگە رەئىس سېكرېتار بولغان، دۆلەتكە رەئىس بولغان خۇ ياۋباڭ ئالتە ماددىلىق سىياسىتىنىڭ ئالتىنچى ماددىسىدا شىنجاڭغا كىرگەن خەنزۇ كادىرلارنى تۈركۈملەپ، تۈركۈملەپ، تۈركۈملەپ ئېلىپ چىقىپ كېتىمىز. مۇشۇ گېپىڭدە چىڭ تۇرىسەن، خىتاي. سېنىڭ كېيىنكى مىللەتچىلىرىڭ نېمە دەيدۇ، كېيىنكى رەئىسلىرىڭ، سېكرېتارلىرىڭ نېمە دەيدۇ، بىر تىيىن. خۇ ياۋباڭ شۇنداق دېدىكى، بىز شىنجاڭغا كۆچۈپ كىرگەن بۇ كۆچمەن خىتايلارنى بىر-بىرلەپ، بىر-بىرلەپ، تۈركۈملەپ، تۈركۈملەپ ئېلىپ چىقىتىمىز دەپ. مانا مۇشۇ سىياسەتنى يولغا قويسا، چىن شاۋجاڭ ئەپەندى، يېڭى سېكرېتار، يېڭى گۇبېرناتور، سىزنىڭ قىلىدىغان سىياسىتىڭىز مانا مۇشۇ. بىز ئوتتۇرىلىقتا ئاھالە كۆچۈرمە دېدۇق. شۇ گېپىمىزنى قىلىپ بوپلا بىر كۈن ئۆتمەيلا سىز ھازىر ئاھالە كۆچۈرۈش ئۈچۈن تەشكىلىي خىزمەت ئىشلەشكە باشلاپسىز. گۇبېرناتور چىن شاۋجاڭ ئەپەندى، ئاھالە كۆچۈرۈش ئەمەس، بۈگۈن خىتاينى، كۆچۈپ چىققان خىتاينى ئۇيغۇرىستاندىن ئۆزىنىڭ ماكانىغا، ئۆزىنىڭ ۋەتىنىگە، خىتايغا يۆتكەش. مانا بۇ سىز قىلىدىغان بىرىنچى ئىش بولۇپ قالدى ھازىر. گۇبېرناتور چىن شاۋجاڭ ئەپەندى.